بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ای خلیل ساجن اسہ وار ولدا پروگرام مذاق مذاق اکن حاضر۔ اینو ولدا ہراکہ گدرینگوکا پروگرام آک اسرہ اوفتے نم خنارے، مذاق مذاق اٹی ہراکہ حقائق آک اسرہ اوفتے نن نمے یا ننا ہراکہ اقتدار ءِ تولوکا سنگت آکو ایفتے سر کننگ نا کوشش ءِ کرینہ کہ بلوچستان صلاحیت بے شمار ارے۔ آیا بلوچستان اٹی صلاحیت نا قدر انتئے افک؟ آیا بلوچستان نا بندغ آتے پروموٹ انتئے کننگ افیرے؟ ایلو صوبہ غاتیان گلہ افک، خاص کر ننے تینا صوبہ نا ہراکہ اقتدار ءِ اسمبلی ٹی تولوکو، ہراکہ ننے ووٹ ہلکونو، ہمیفتے ننے گلہ ءِ۔ اینو ولدا مذاق مذاق اٹی ولدا پانہ تا، لیکن ناراض مفیرے، دافتے ایکشن ہلبو، بایدے کہ ہمو بنیادی ضرورت آک اریرک، ہموفتے پورا کبو۔ اینو کنتون کنا اولیکا مہمان رمضان شاد صاحب، داکہ کنا مہمان صاحب تولوک ءِ، اسہ جوانو شعر پاروک اسے، خاص کر اگر ہیت کیو تو بلوچستان نا، پاکستان نا بلکہ چاروں صوبہ غاتیٹی پرفارمنس کرینے، شعر خلکونے، بلوچستان نا کل اضلاع غاتیٹی پرفارمنس کرینے، شعر خلکونے۔ ہراکہ the time اسہ کمیٹی اس جوڑ مسنے، دا فنکار آتا حقوق، فنکار آتا فنڈنگ نا بارو اٹی، او ہمو کمیٹی نا ممبر مریک رمضان شاد صاحب۔ تو بلوچستان نا فن ئنا زی آ، گلوکار تا زی آ رمضان صاحب ننے تون حال و حقیقت کرونک۔ ننا ارٹمیکا مہمان خدا بخش بھائی، اسہ ینگ و پوسکنو ننا فنکار اسے، تقریباً لگ بھگ سال یک و نیم ارا سال مریک تے کہ دا شوبز نا دنیا ٹی کاریم کننگ اٹی ءِ۔ گڑاس ٹیلی فلم کرینو، اوکان علاوہ گڑاس ایپس آک اریرک، ہمو ایپس اسے ٹی ہم کاریم کرینے، اوفتا زی آ نن نیتون ہیت و گپ کینہ۔ ہراکہ دا کنڈ ءِ برین پروگرام مذاق مذاق کے۔ دا کنڈ آ برین ہراکہ ننا سنگت آک یقیناً خننگ ارے۔ پروگرام ءِ چار چاند خلوک آک، پروگرام ءِ رونق خلوک آک، نمے مخفوک آک کہ ارے دا بے روزگاری غربت نا وجہ نم کل پریشان ارے، نمے دافتا اسہ اسہ ہیت مخفرہ۔ ٹاکو نا زی آ ٹاکو مریک۔ اینو اوفتا سچویشن ءِ بے وقوف کلاس، اسہ ٹیچر اسے، ارا اسٹوڈنٹ اکو تے، نورا اور منو۔ ٹیچر صاحب، بیدار اس؟ برادر جان، خیریت ءِ، ٹھیک ٹھاک اس، طبیعت نو سیٹ ءِ، اسو بیدار اس۔ دا ازبک اس افیسہ کہ؟ برادر جان، کنا کہ مستونگ اٹ چوپل نا دکان اس، ولدا بھرتی مسٹ، ماسٹر جوڑ مسٹ۔ نی کنے اور تسے کہ نا گری بٹروس۔ یار، ای ہندن ارے بھائی، ارے بھائی، دانگی آ ایلو نا خیال کنے آ ہرنگ ٹی مجبور۔ تینے سائیں، سائیں، مزید کرسائیں، توار نہ بننگ بنے ودا کا۔ ہاں، برادر جان، برادر جان۔ اے برادر جان۔ کش مہ۔ آن مس۔ برادر جان، نی خواچان اس؟ نی داڑے خواننگ کہ بسونس یا خواچنگ کہ بسونس؟ ای استون ءِ خواننگ اٹ نے تو دم درنگانٹ، ای پا مچے آرام کن۔ استون ءِ نی کن تو انت کہ خواننگ اٹی صبح 8 بجہ غا گھنٹی لگک، 1 بجہ غا چوٹی مریک۔ نام او تو، مسس نام یا دماغ کاریم کپک نے، وارا پاس شام آن 8 آ ببو، وارا پاس صبح نا۔ برادر جان، ای نے پائٹ صبح نا 8 بجہ غا بر داڑے گھنٹی لگک۔ ہاں۔ 11:30 بجہ غا چھٹی مریک، ولدا سیدھا کنا کینٹین آ ببو، چاول چھولے بس کبو، داڑے۔ ولدا کلاس it تینا۔ صاحب، داڑے۔ کنٹین ہم جند ئنا اور جند تا خنپک ہم صحیح۔ نم کتہ پائے چار ہو، دائی بابا ارٹو ماسٹر ہو یار۔ برادر جان، برادر جان۔ ہاں۔ دا صورت ای پاوہ اینگو رنگی، دانگو رنگی۔ برادر جان۔ ادی چھٹی بس کا۔ برادر جان، دس کون ادی چھٹی موتھو نے اسہ وار پیسہ ہوا کہ داڑے جمع کرے چاول چھولے کننگ کمو کینٹین آ کس۔ اور کنینے سر، مگر بنگلو ادی چھٹی بس۔ ہمیشہ۔ آلموسٹ تینا مون نی موخنگ ٹی اس۔ ماسٹر صاحب، اصل دادے نا مون آ مخنگ ہلیک، خنگ نا ہنغینو نا۔ برادر جان، کنا خن تے اللہ تعالیٰ جوڑ کرینے، مگہ دا جوڑ کرینے تاکہ موخنگ کنیا۔ الف انار، بے بکری۔ برادر جان، نی کلی تو اکیلے، اینو کہ نی نمو ٹیسٹ ءِ ہلیوہ۔ ٹیسٹ ءِ؟ او، نی کنے دا پا، الف آن انت جوڑ مریک؟ الف آن؟ او۔ الف آن کنا خیال امب جوڑ مریک۔ امب جوڑ مریک۔ او نو۔ الف آن امب جوڑ مریک۔ الف سے امب۔ الف آن امب جوڑ کا نشانی تے کانی۔ امب مشین نے تو نے اراٹے آتا جوڑ کیوہ خلینہ پائے الف آن امب جوڑ کر۔ نی چا اراٹے امب امب انار تینٹ جوڑ کیسہ۔ برادر جان، نا مون ارٹ نن تے خننگک۔ خنگ نا غصہ ہو اسہ۔ خنگ نا غصہ ہو یا نہ پایا۔ اے برادر جان، نی ہندنو ہیت کیسہ۔ کنا خنک داخہ زیبا ءُ، کنا لمہ ہر وخت کنے پاریکہ نا خنک کہ نہ فلم اسٹار ندیم تو بھاز ملیرہ۔ ہمودے ندیم کس نی بچانس۔ ولدا ڈاکٹر آ ہنا، ڈاکٹر کنے پائے، ندیم تو انت کہ داسہ ایلو تو صحیح ملپسہ، گڑا ندیم تو نشتے ملپسہ۔ دا پاوہ نا خلق اسٹ ایلو تو ملپسہ، صحیح۔ ماسٹر جی، ندیم تو ملپسہ۔ ماما چولے والا سلیم تو بس ملے۔ ارے او درو جو سلیم نا پن ءِ ہلپہ، سلیم کنا چنکو ایلم ءِ، او تو تو لازمی ملورہ۔ ابا ننا اسٹ، ہما ننا اسٹ، نن ہڑتوماک ایلم۔ ملرہ، لازمی خنک ملرہ۔ مسہ وار سر۔ خنک ہمسایہ غاتے تو ملرہ۔ بس کا فریج آن بار اسٹارٹ صاحب خواہک۔ اسہ وار تو غلطی ٹی ہمسایہ تا اراٹے پیا دا خن تا وجہ۔ ارا دانگی دروازہ ایڑے پیا کشار ہندن ٹھپار تا پیا اے دی۔ پیا معاف کیرے کنا خنک غصہ اسٹ ایلو۔ برادر جان ہم متکوننگو قصہ غاک استاد پائے۔ ای ظالم نا ما اراٹی پیوٹک ولدا ہندن خلک کنے ولدا خالی اسہ جوگو برادر جان خلیسا ہنا دیسکا۔ خلیک نے یار دا خنک نا غصہ ہوئی ہندا تو امر ماسٹر صاحب۔ ای پاریٹ تو دا کنڈا خل دا کنڈا دانے اس پیش تمانے ولدا دانا نا زی آ خلیسا ہنا تماری۔ یا دا حال ماسٹر۔ ماسٹر جی، سوال تے ارف۔ سوال ارفیو نی کنے دا پو برادر جان، بے آن انت جوڑ مریک؟ بے آن، بے آ۔ بے آ، بے آ۔ برادر جان، بے شرم، نے شرم بفک، اسل شرم بفک نے، دادے پوک اوڑے، دادے خلیوہ ولدا ابا نا کینہ بندغ آتے تو تینا برادر جان داڑے بریک ولدا کنے خلیک۔ ماسٹر جی چانس اسے تے پوکے وتے۔ دا وار نہ ننے چانس اس تسٹ، ایلو وار نہ چانس اس تفر، نہ چھپونٹ اس تفر۔ داڑے تولوک ماسٹر اینگ ہورے بس۔ کیمرہ اینگ خلوک۔ اچھا، کیمرہ اینگ۔ برادر جان، کیمرہ اینگ تو فالو کروئی مریک۔ صحیح۔ دا مونا کنا دا رمضان شاد مچہ دہن خننگ انگ ءِ، خلیل سوجن مچہ دہن خننگ انگ ءِ انتئے؟ دا مچہ دہن نا بیمار ءُ خنک نا اسٹ ایلو ءِ خنپسہ۔ ارا ارا بندغ خواننگ ٹی ءُ، دن کہ اینو تاکہ تینا اسہ خان ءِ تفری آتا نا، ہرا اسٹ ہراڑے۔ اسہ خان ءِ تفے ولدا مطلب دادے کل ءِ اسہ خان اٹ ہُرے۔ اسہ خان اٹ ہُرے۔ ماسٹر جی، خوانف کنا دکان نا ٹائم ءِ، کنے دکان ءِ ملوئی ءِ۔ نہ، انت نا دکان اسہ برادر جان؟ پچ ئنا۔ خنک گڑا جاور نا عید آ جوڑ ایسر تہ بس برادر جان پاس کرے۔ نہ، نہ، بنا افک۔ ہے کباڑی اسے۔ نہ، نہ، بنا پچ نن تو اسل بفک۔ نی نہ لاغر اس، نہ اولن اس، نہ نہران اس، نہ پما مروئے۔ بس دانا نا پیل ارا گز کفن انت ختم۔ برادر جان، کفن کہ ارے نا بندغ کھائنگ آن پد بینے۔ او مس مست بین تہ چرے۔ ای مرو تے مولا بینوٹ۔ ولدا کنے آن بندغ آک خلیسور و پیدا مردہ اس خسور۔ ماسٹر جی، ہاں۔ غسل کتن گند مننگ ءِ ہندا یار۔ ہندا وجہ غان پاوہ نی نا پونڈ تینا سلور نا گمان۔ ہیت و گپ آک مرسا کارہ، نما کلاس نا ہیت و گپ آتے ہم کرسا کارہ، لیکن بھاز مزہ ننے سنگت آتے کل بننگ ٹی۔ برینہ رمضان شاد صاحب۔ رمضان شاد دا تو حقیقت ءِ کہ تقریباً لگ بھگ کنا خاطر 20 25 سال آن نی شعر پارسا بننگ ٹی اس۔ دنکہ شروع ٹی پاریٹ بلوچستان تو تینا ارائی دانا ہرا کہ 32 34 ضلع تو خوانس کریس۔ پیشن نا ہم ہرا کہ ننا صوبہ غاک مریرہ، پیشن نا صوبہ غاتے ٹی ہم پرفارمنس کریس۔ اور ماشاءاللہ گیٹ اپ نا ہم مطلب کل ہمو بلوچی ہمے وڑ ٹی نی کننگ ٹی اس۔ تو آیا نے ہندنو جاگہ اس یعنی محسوس مننگ ٹی نے کہ ہرا تینا 20 25 سال فن موسیقی کہ تینا زبان، قوم، کلچر، ثقافت ءِ تسس تا، صحیح کریس یا غلط کریس؟ بھاز بھاز منت وار خلیل جان کہ اول تو نا بھاز بھاز منت وار، شکریہ ادا کیوہ کہ دا پروگرام نا بارو اٹ کہ دا خان مذاق مذاق تو بالکل دا افراتفری نا دور اٹ کہ دن پروگرام نا بندات کننگ دا بھلو اسہ جوان سوچ اسے کہ ننا مخلوق کہ ہرا کہ پریشان ءِ، بدحالی ٹی ءِ، ایفتا مچہ رجحان کرے دا کنڈا برے، مخنگ نا کنڈا برے، شغل نا کنڈا برے، دا خوشی نا کنڈا برے۔ تو ایلو نی کہ سوال ءِ کنے آن ارف، بالکل اینا جواب دا ءِ سر ای تننگ کیوہ کہ بالکل کنے تقریباً 25 سال مریک the field it. الحمدللہ ای تینا مطلب صوبہ غان علاوہ پورے پاکستان ٹی پرفارمنس یعنی تینا ہندا شوق یا ہندا خدمت ءِ مونا دننگ اٹ، ہندا 25 سال مریک کنے فرض ءِ، الحمدللہ۔ اور کنا کوشش ہندادے کہ ہرا کہ ننا متکنا کہ ہرا کہ ننا کہ دود ربیدگ پاسہ، ہرا کہ ننا ثقافت ءِ، بلوچی براہوئی نا ہرا کہ ننا اسٹ تو اوفتا تولنگ بش مننگ، اوفتا مہمان نوازی کہ ارے، دا تو تینا زبان تو مہر کننگ، تینا ثقافت ءِ مون آ دننگ، دا اسہ بھلو، مطلب صدقہ جاریہ پاسہ، دا خدمت پاسہ، اور ضروری ءِ۔ ننا بلوچ راج ہراکہ نن اینو پگہ نا دود خننہ، دا رسم و دود آتے خننہ کہ نن تینا ہمو رسم و دود آتے یعنی پد بٹینن۔ یقین کیس کہ ہمو تینا مطلب پچ پوشاک آ تولنگ بش مننگ، اسٹ ایلو نا ہننگ بننگ ءِ ننے آ ختم مسنے۔ تو باید نن تینا ہمو متکن آ کماش آک ننا اسرہ۔ تو ہموفتے نن ہرن، ایفتا محبت آتے ہرن، ایفتا مہر آتے ہرن، ایفتا ہننگ بننگ ہرن۔ کہ اسٹ ایلو آ ہنارہ بسرہ، اسٹ ایلو آ حال پرسی کریرہ۔ تو اسٹ ایلو نا مطلب شادی و غمی ٹی اوار ئسرہ۔ تو کنا چنکا ذہن نا ہندا مطلب کوشش ءِ کہ ای ہمو تینا متکن آ، ہمو کماش آتا، ہمو پیرنگا تا، ہمو رسم و دود آتے اوفتے برجا تخو۔ تو دا انشاءاللہ اللہ تعالیٰ زندگی اونا نن انشاءاللہ برجا تخون تہ، او تینا ہندا محنت ءِ، تینا زبان و تینا قوم ئنا خدمت انشاءاللہ کرون۔ VCR، VCR، بھاز جوان برادر جان، بھاز جوان۔ بھاز جوان۔ ماسٹر جی، VCR۔ اسہ منٹ اس، اسہ پین مہمان اس ارے، ہموڑتون مچہ ہیت و گپ کین زرس۔ ہاں۔ اوکا پد ولدا نم چا، نما اسکول ءِ، کلاس ءِ، قصہ غاک۔ VCR، VCR۔ VCR نا دور ہنانے پائے، VCR۔ VCR نہ، VCR، VCR مطلب بھاز جوان، بھاز جوان، بھاز خوب۔ زبان کنا جتائی۔ انسان زبان نم دانگے۔ خدا بخش دہوار صاحب آن گڑاس حال حقیقت کینہ، ہرا کہ ننا پوسکن ءُ فنکار اسے، لگ بھگ 1.5 ارا سال مریک تا کاریم کرینے۔ ہرا ہرا شعبہ غاتے نی کاریم کرینس؟ کل آن مست ای سنگت آتے السلام علیکم۔ وعلیکم السلام برادر جان، وعلیکم السلام۔ دا نما چینل آ ترو نن داڑے بسنک۔ سر، براہوئی فلم تقریباً نن ارٹ آن مسٹ کرینن تہ، ہراٹی کہ اسہ فلم نا پن ءِ مسہ مار باوہ خوار۔ تقریباً دا سال ارا سال مریک ننے دا شعبہ ٹی بسن، شوق ہرفینن، دا سنگت آتے خنانک، دافتا ہم بھاز منت وار۔ بہرحال پین اسہ درپدری آن بیکاری ئسے آن کل آن مست دا مون اٹی بسر تو الحمدللہ دا شوق ننے ہرفے۔ اگہ دا متورہ دافتے خنتونہ نن ہم جاگہ کونہ اسے تولوک مسن۔ تو الحمدللہ اسٹ آن ارٹ، ارٹ آن مسٹ، دے پہ دے مون آ ہنسا کننگ جاری ساری۔ اور گڑاس اسٹیج ہم کرینن شغل وغیرہ۔ دا ایلم تتو اوار ہنانن۔ بٹ دافتا بھاز بھاز منت وار ءِ کہ دا ننے موقع ایترہ جاگہ جاگہ کہ نن ہم گڑاس کیمرہ نا مون آ برین۔ سوال اس تینا ولے اللہ ارے ارے۔ جو داسہ ای داڑتے ہم کیرہ نے ذہنی آزمائش نا ارا مسہ سوال ہم۔ او مسوس نے۔ دا اگہ ٹھیک ٹھیک جواب تسر تو گڑا دادے ہم ٹافیز ایتو، دادے ہم ٹافیز ایتو۔ ٹھیک جواب تتویرہ، برادر جان گڑا نما ہڑتوم آتا خوف تے چکیوہ۔ ٹھیک ارے دا او برادر جان دے مس تینا، باموس خن تا کہ انسان نا جوڑی۔ دا باموس ءِ۔ دا باموس جوڑ ءِ انسان نا چشمہ ٹی تخنگ کن۔ انتئے کہ چشمہ ٹی تختوس تو باموس متو تو تمک چشمہ ٹی۔ اگہ بندغ ءِ برادر جان باموس متو نا بندغ خوئک۔ انت منے خوئک۔ ہندا پا سارے۔ چشمہ ٹی ہراڑے تخسہ۔ برادر جان، جی۔ نی کنے دا پا، اللہ تعالیٰ دا خن تے انت ئکہ جوڑ کرے؟ دا بالکل کنا خن برادر جان ٹھیک جواب ایتک۔ نہیں، نہیں، خن کنے بریک، خن کنے، خن خلنگ۔ مطلب برادر جان، دہنی انت بکواس کننگ ٹی او۔ خن خلنگ کنے۔ نی ہراتم خن تے خلکس، ہڑتوماک تمورہ۔ جان، برادر جان، نی کنے دا پا، اللہ تعالیٰ انسان ءِ دا دندان کہ انت ئکہ تسنے؟ دندان ءِ؟ دندان، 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 دندان دا وجہ نے کہ بھئی ناس ءِ تخ۔ جان دا کوئی درو۔ نی اسہ سوال نا ہم جواب افک برادر جان۔ نن تخنہ تہ ماسٹر جی۔ کنے پا برادر جان، چپلو۔ او، اسپنج نا نے، نائلون نا۔ او۔ اودے بوتم کینچی والا چپل افک۔ اس کا سوال برادر جان نے متکن کوئی کنے بریک۔ نی ہوشیار اس۔ بھاز ہوشیار اس، بھاز ہوشیار اس برادر جان۔ ارے۔ برادر جان، نی کنے دا پا۔ انت پاو؟ نی کنے دا پا۔ الف آن مالو برادر جان انت بریک و بے آن پد انت بریک؟ بے آن تو پاریٹ، بے آ بریک۔ بے کم کرے، ننا لاغر انگا ماسٹر مریک۔ برادر جان، دا سڑک آ دن موخک آک، موخک آک، دا الیکٹرک آتا کس نا تے تینا تختونے۔ او۔ ماسٹر جی، پین سوال ارف نے۔ اے انت سوال ارف نے؟ نی کنے جنرل نالج نا سوال ارف نے۔ جنرل نالج نا سوال ارف نے نا۔ آسن تو برادر جان the T ارا سوال ارفوئی ءِ۔ نی کنے برادر جان دا پا، دا نے نی پاپا کنے دا پائے کرے۔ او چڑا پائے نے مگہ بلا مارے نا۔ برادر جان، نی کنے دا پا کل آن زیات کل آن زیات۔ ہاں۔ کل آن زیات یخ ہراڑے مریک۔ کل آن زیات یخ؟ ہاں، کل آن زیات یخ ہراڑے۔ یار، ای تو پاو فریج it مریک۔ نئے وجہ غان پاوہ نمے برادر جان اٹ تھماک نما ایک نمبر نا جائی تو۔ ایک نمبر نا۔ زیارت ٹی برادر جان بھاز یخ مریک، بھاز یخ مریک۔ ہاں۔ زیارت ٹی ہندن یخ مریک، ہندن یخ مریک کہ بندغ تینا سلوک سلوک کل پیک۔ ہنداوڑو پا وان ڈبی یخ مریک۔ انسان ایڑے زور۔ برادر جان نی کنے دا پا۔ جی۔ ہرانگی نا مون نا۔ ہاں۔ ماما۔ نی کنے دا پا کل آن زیات مس پن تے پھر روڑے ٹی۔ غسل خانے ٹی۔ ہرا ٹائم کہ غسل کیسہ تو دیر بریک نے۔ میان ہو رہی۔ کیشی اتنا میں کھڑا ہوں، برادر جان۔ اور کیشی میں گڑی ماں کی میں سب ہوگی سنی برادر جان۔ جب چھپ چھپ برادر جان، 20 ہزار خوب۔ پانی کا ٹیوب میں۔ او برادر جان۔ ہم پائیں گے دا یار، عربی نیت ٹی خواہش برادر جان۔ ہم پائیں گے۔ گلاس نا پانی مرتا یار۔ گلاس نا تینا پاوا کنی۔ کنا گلاس۔ برادر جان، نی انت کہ مخنگ اٹی؟ مونا۔ برادر جان، نی انت کہ مخنگ اٹی؟ برادر جان، نم کنا سوال نا جواب ایترے یا مخرے خواجہ؟ جی، چوتھی تو خوانوہ۔ ماسٹر جی۔ داڑے آن مننگ ءِ، تینا مون مخنگ ٹی ءِ، یا کنا بامس مامس اگلہ میں اسلی چوٹو۔ ماسٹر یار۔ نی نا خاطر مخنگ ءِ، نی کنے پاسہ ہرا کلاس it خوانوہ۔ ای نا کلاس it خوانوہ، نے تینٹ خبر اف۔ جوان انگا خاطر تو نمے نا رفنگ اٹ کہ دارا کلاس پہلی دوسری تیسری۔ ای تینا مون تو کیو۔ برادر جان۔ ارے برادر جان۔ ماسٹر کرے، وہ ہم کہہ دیا۔ آلو دے پوس برادر جان نی۔ نے دا کنا باوہ نا پن دے پورے، ہمو لالو باوہ کنا باوہ نا پن۔ ہاں، نے اولی لالو پورے رو، لالو چپل والا۔ جوڑ کیرے یا چپل کڑیرے؟ نے چپل تینا خالی مخلوق کے۔ چپل کڑیرے نا جوڑ کیرے نا بڑی۔ اچھا، نی کنے اسہ گڑاس دا پو۔ ہاں۔ ہرا گڑا کہ بندغ کنیک تم بینک تم۔ کنیک تم؟ ہاں۔ بینک تم؟ ہاں۔ ہمہ بازی ویٹ خنیسے۔ کنیک تم، بینک تم۔ کنیک تم، بینک تم۔ جراب نا جند کنیسہ بینسہ۔ چپل ہے بندغ بینک تم، کنیک تم۔ تو آج تو بچے برے نا، مہمان تے کنڈا بچے، مہمان تے والا حقیقت اس مرے۔ ہاں، نم تول بو، نم بفا بو۔ بچ نم تول بو، مہمان تے تو اللہ وال کی۔ ہاں، بالکل، بالکل۔ اجازت۔ بس، اجازت۔ اچھا، رمضان شاد بھائی، ہرا کہ دا فنکار تے نن خننگن، مختلف کمیٹیز جوڑ مسر، ہرا کہ داتا فنڈنگ نا حوالہ اسکہ، ہرا کہ داتا بیماری نا جوڑی نا حوالہ اسکہ، ہرا کہ داتا کیٹیگری نا حوالہ اسکہ، نم تینٹ ہم ہمو کمیٹی نا اسہ حصہ ارے۔ تو آیا the committee دا وخت اسکان انت انت کارکردگی کرینے فنکار تیکن؟ خلیل جان، بدقسمتی تو دادے کہ ہرا ٹائم کہ نن کہ ننے کہ ممبر جوڑ کرے، استاد، ننے بھاز برے آ کہ ممبر جوڑ کرے، تقریباً داسہ ارا سال مریک۔ لیکن ہرا ٹائم کہ the fund release مسنے تو تقریباً ارا سال آن بڑز مسنے۔ تو ارا سال آن بڑز ہرا بندغ آک کہ اسرہ، ممبر آک ہرا کہ اسرہ، تو ہموفتا ہیت دا بفک کہ انتئے the funding delay مسنے۔ او the fund انتئے ننا فنکار آتا حق مریک، ایتون تو نی پاریسہ کہ مطلب، ماہانہ کہ فنڈ داٹی اسکہ، داٹی میڈیکل اسکہ، داٹی پین مطلب فنکار آتا ہراکہ ضرورت اسرہ، داٹی لکھ اسرہ۔ تو دا ہیت اسکان نن پہہ مننگ افن کہ انتئے دا ارا سال دا کتویسر۔ مختلف ممبر آک بسر، وار اس ہشت ئنا، وار شش ئنا، وار 10 آ، 12 نا، 20 ئنا بسر۔ آخیر آ تو ظاہر ءِ فنکار آک ہم بیزار مسر کہ دا ننا فنڈ آک بسر، ننا تینا بسر، دا انتئے ننے ملنگ افک۔ تو آخر ظاہر ءِ نا ہندا ایلو اسہ آرڈر ئسک کہ دا مطلب کمیٹی نا ممبر آتے مطلب ہندن کریر، ڈیزالو کریر، اور ولدا ننے بش کریر، ہشت ممبر ہم۔ تو داسہ ننے ارا سال مریک۔ تو ظاہر ءِ مطلب، پوسکن آ چٹ ءِ چینج کننگ۔ ولدا پوسکنو سیٹ اس ہتنگ چینج مس، لیکن بھاز شکر الحمدللہ ننا کہ ہرا کہ پوسکنا ممبر آک اسرہ، اریر داسکان اریر، ایسا جدوجہد اٹ تو ماشاءاللہ یک زبان یعنی دنکہ اسہ مطلب ننا میٹنگ آن اسہ بش مننگ ننا اسہ مطلب دا ننا فنکار آتے ہرا پیسہ غاکو، فنڈ آکو، محنت آتا اعزاز نا طور اٹ ملک، ملرہ تے، ولے دلے کپن۔ دا ہندا خدا تا تقریباً 10 تاریخ آ ننا آخریکو پیشی اسکہ۔ حاضری اسکہ۔ ممبر ئس پیش مسن۔ باقاعدہ سختی ٹی ہندا ولدا رچرڈ صاحب ءِ او وعدہ تس کہ بھائی ممبر آک تینا ڈسٹرکٹ وعدہ کرینو فنکار آتا یعنی فوراً دا الیکشن ٹی عمل کرور، دا فنکار آتا ہرا کہ حق ءِ امانت ءِ دافتے ترور۔ گڑا تو بالکل دا سختی ٹی ان بھائی دافتے فوراً 2 سال جیل مس، ہرا ریلیف نا پیسہ اسرہ، دا 2 سال ہم دا ریلیف نا پیسہ اسرہ۔ اول مطلب ارا پوشن نا پیسہ بسوسر، اسہ ماہانہ یعنی تو ئنا صورت ٹی بس ایلو ولدا دا ریلیف نا، تاکہ کرونا بیماری بس ناگہانی آفت پاس، ہندا پیسہ ننا فنکار تے کہ بسوسر 2 سال مالو تو ڈیلے نا وجہ سے تو دا سلسلہ ننا ہندا کوشش ءِ کہ دافتے نن فائنل کرین، 10 تاریخ آ ننا ایلو اسکا اسکا تو لسٹ آتے فائنل انشاءاللہ ہندا زو انشاءاللہ مننگ دے ٹی فنکار تے ہموفتا حق۔ اچھا، خدا بھائی، نیکسٹ مطلب بروکا وخت اٹی آیا داسہ نی انت سوچانس کہ آیا گڑاس ٹیلی فلم کننگ یا مختلف ایپس اٹی کاریم کننگ نا انت سوچ؟ بھاز جوان سوال اس کریس خواجہ۔ بس ارادہ غاک ہندادو انشاءاللہ تعالیٰ کہ بس اللہ دا ایلم تے سنگت ساتھی تے سلامت تخے۔ انشاءاللہ دا تفوکو نن تینا ہندا جذبہ و جوش تخوسہ۔ فلم نا موقع ملا، فلم اٹی قدم ءِ تخنہ۔ ایلو شعبہ غاک ہم چاس ملا، اوفتے ٹی ہم قدم ءِ بڑھائفنہ۔ بقایا اللہ مالک۔